ئىسمىم غوپۇر ئەبەي. 9 يىلدىن بۇيان گوللاندىيەدە ياشاۋاتىمەن، گوللاندىيە ۋەتەندىشى. مەن ئۆزۈم غۇلجا ناھىيەدىن. مەن ئالتە قېرىنداش. ئالتە قېرىندىشىمنىڭ ئىچىدە پەقەتلا مەنلا چەت ئەلدە ياشاۋاتىمەن. قالغان پۈتۈن قېرىنداشلىرىم ۋەتەندە. ئەڭ چوڭ ھەدەم گۈلباھار ئەبەي تۆت بالىسى بىلەن. ئىككىنچى ھەدەم زۇلەيخەم ئەبەي ئىككى بالىسى بىلەن. ئۈچىنچىسى ئاكام شۈكۈر ئەبەي ئىككى ئوغلى بىلەن. ئۈچىنچىسى ئىنىم ئەختەم ئەبەي بىر ئوغلى بىلەن. تۆتىنچى ئىنىم شاكىر ئەبەي ئىككى بالىسى بىلەن. 2017-يىلى 10-ئايدا ئاكام شۈكۈر ئەبەينى تەربىيەلەش لاگېرى دەپ لاگېرغا ئەكەتكەن پېتىچە تا مۇشۇ كەمچە ھېچقانداق بىر خەۋىرىنى ئالالمىدىم. ئاكام شۈكۈر ئەبەي 1973-يىلى 10-ئايدا غۇلجا ناھىيە بايتوقاي كوچا 8-كەنت 1-گۇرۇپپا 138-نومۇردا تۇغۇلغان. ئاكام تولۇقسىز ئوتتۇرا مەكتەپ مەدەنىيەت سەۋىيەسىگە ئىگە. نورمال بىر تىجارەتچى، دىندىن ھېچقانداق بىر تەلىم-تەربىيەمۇ ئالمىغان، سىياسىتىدىن قىلچىمۇ خەۋىرى يوق، پەقەتلا تىجارەت قىلىپ، ئائىلىسىنى بېقىۋاتقان نورمال بىر تىجارەتچى. ئاكام 20 يىلدىن بۇيان شىخەن شەھىرىدە خىتايلار بىلەن بىللە تىجارەت قىلىپ، ئائىلىسىنى قامداۋاتقان بىر تىجارەتچى. شۇنداقلا شىخەنزە توي قىلىپ، شىخەنزىدە ئولتۇراقلاشقان. مەن يۇقىرىقى تۇغقان قېرىنداشلىرىم ۋە ئاتا-ئاناملار بىلەن 2017-يىلى 11-ئايدىن باشلاپ مۇشۇ كەمچە ھېچقانداق بىر ئالاقەم يوق. ئۇلارنىڭ ھاياتمۇ، ئۆلدىمۇ، لاگېردىمۇ، تۈرمىدىمۇ، ھېچقانداق بىر خەۋىرىم يوق. بۇلتۇر 2017-يىلنىڭ ئاخىرىدا ئاكامنىڭ قېيىنئانىسى بۇ دەرد-ئەلەم ئازابلار تۈپەيلىدىن ئۆلۈپ كەتتى. 2018-يىل 7-ئاينىڭكى ئاخىرىدا مېنى بۇ دۇنياغا ئاپىرىدىغان رەھمەتلىك دادام ئەبەي مەخپىر بۇ ئازابلار تۈپەيلىدىن يۈرەك كېسىلى قوزغىلىپ ئۆلۈپ كەتتى. ئەمما مەن دادام ئۆلۈپ كەتكەن بولسىمۇ، ئاخىرقى پەيتلىرىدە تېلېفون ئالاقەممۇ بولماي، ئانامغا ۋە قېرىنداشلىرىمغا ئىككى ئېغىز بىر تەسەللىمۇ بېرەلمىدىم. مەن ئامېرىكا ۋە ياۋروپا قاتارلىق دېموكراتىك دۆلەتلەرنىڭ، شۇنداقلا ئىنسان ھوقۇقلىرىنى قوغداش قاتارلىق ئىجتىمائىي تەشكىلاتلارنىڭكى خىتاي ھۆكۈمىتىگە بېسىم قىلىپ، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇ خاتا سىياسەتلىرىنى، شۇنداقلا بۇ رەزىل سىياسەتلىرىنى دەرھال توختىتىشىنى تەلەپ قىلىمەن. شۇنداقلا خىتاي ھۆكۈمىتىنىڭكى بۇ بىگۇناھ يۇقىرىقى ئاكام قاتارلىق بارلىق قېرىنداشلىرىمىزنى دەرھال قويۇپ بېرىشلىرىنى، تۈرمە ۋە لاگېرلاردىن تېزدىن ئازاد قىلىشىنى سورايمەن.